صاحب چندڙو هڻي ٿڪجي پيو آهيان. مان هڻانس. مان به هٿڙو اهڙو ٿو ٺوڪيانس جو مٿو ٻه هٿ ڏسنديس. استاد ان کي نه ڀنگ ٻڌاري کي ڀنگ ٻڌاري کي. اڙي پوء چئو ته گهوٽ به هڻيس. ڄٽ عقل لڀي ڪونه چوندي پگهار وڌايو. چڱي طرح جهليس. استاد ڪو ڪلام مڙو ته ٻڌاء نه. اڙي هيڏي ڪرڙي، هڪڙي ڳالهه ته مون کي ٻڌاء. ڪرڙي نه، ڪرڙي نه، ڪرڙ، ڪرڙ. ڳالهه ساڳي آهي نه، ڪهڙو تون باڊي بلڊر هين، ڪرڙيء ٻوٿو ته آهين. ڪنهن مهل ڀت تي چڙهي ٿو وڃين، ڪنهن مهل ويڻ تي چڙهي ٿو وڃين. هاڻي ٻڌ، منهنجي دل ٿي چئي ته جيڪي درياهه، واٽر، شاخون آهن، سڀ ڀنگ ڀٽاري سان ڀرجي وڃن. اسان مولائي وٽون ٽوٻيون هڻندا، اندر لڪي پيون، ظاهر پيون اسان جي مرضي آ. ها نه؟ ها. انهي تي هڪڙو ڪلام منهنجي دماغ ۾ آيو آ، جيڪڏهن ڳايان، واه واه ڪندو؟ واه واه. واه واه. اصل ۾ ڇا آهي جو مان ڳائڻو وڏو آهيان، پر مڃن ماڻهو ڪونه ٿا. هي جيڪي جلال چانڊيو مرحوم جيڪو گذاري ويو، اهو شمل ميرالي، ماستر منظور، اهو پنهنجو منظور کيکراٽي، اهي منهنجا شاگرد اٿئي. اهو منظور ککراٽي ڪهڙو آ؟ هي نئون ڪونهي، اسان جي ساڌوء ۾ رهندو اٿئي. هر وقت ٽن. جنهن مهل. توهان کي ڀلا فنڪار ڪهڙو ڀلو لڳندو آ؟ مون کي سڀئي وڻندا آهن. نه هڪڙو ٻڌاء نه. هڪڙو ٻڌايان سڀاڻي چڙي پئي ته ڪير ڀرائي ڏيندو؟ هڪڙو ٻڌاء. استاد مون کي اهو ٻڌاء عمراڻي وارو رات ڪي انڌيري ۾ ديا جب جلتا هي ڇم ڇم ڪي آواز آتي هي. ماٺ ڪر ماٺ ڪر. مان جيڪڏهن ان جاء تي ڳايان نه ته عمراڻي وڃي گهر ويهي. اڇا جو راڳ ڀلو. استاد واڌو ڪندا ڳايو جي. چڱو ٻڌ. ها استاد. ير ائين نه ڪو طبلو نه باجو ائين پيا ڳايون اهي ته ٺهي ڪونه. استاد طبلو آهي نه ڌم ڌا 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 ڌم تا انگ ڌا انگ ڌا. استاد باجو به اٿئي. بچ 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 وڃ وات ته ڪيڏو اٿس. ڪونٽي جيڏو. ڀول ۾ چاقو هڻي چوان سڄو هليو وڃان اندر. بسم الله. هو ڀنگ عام ڪيو، ڀنگ عام ڪيو، ڪجهه پاڻ پيئو، ڪجهه ٻين کي ڏيو، ڀنگ بند ڪري ڇو ٿا ظلم ڪيو، ڀنگ عام ڪيو، ڀنگ عام ڪيو، ڀنگ عام ڪيو. قلندر هو ڀنگ عام ڪيو، ڀنگ عام ڪيو، ڪجهه پاڻ پيئو، ڪجهه ٻين کي ڏيو، ڀنگ بند ڪري ڇو ٿا ظلم ڪيو. ڀنگ عام ڪيو، ڀنگ عام ڪيو، ڀنگ عام ڪيو. هو موالين تي ظلم ٿاڻي تي ڪٽجن، هو اسان کي جهلن پاڻ روز پيئن، انصاف ته ڪن هڪ عرض مڃن، ڀنگ ٻوٽي آهي سڀ گڏجي پيئن، ڀنگ عام ڪيو، ڀنگ عام ڪيو، ڀنگ عام ڪيو. ڪجهه پاڻ پيئو، ڪجهه ٻين کي ڏيو، ڀنگ بند ڪري ڇو ٿا ظلم ڪيو، ڀنگ عام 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 ڪيو، ڪجهه پاڻ پيئو، ڪجهه پاڻ پيئو، ڪجهه پاڻ پيئو، باقي سڄي مون کي ڏيو. وڻيو نه وڻيو؟ اتان هاڻي ڳالهه ٻڌ. بس هاڻي هن جيڪو سيزن ۾ رڳو ڀنگ جا ڪلام پيو ٿو ڏين جيئن سڀ موالي موج مستيون پيا ڪن. هي جيڪي اٿئي نه جيڪي وات ۾ وجهندا ٿي ڪڪڙي جي وڇ. هي ڇا هوندي آهي اها؟ اهو نسوار. اري بابا هيتري ڳوڙهي ٺاهي اڌ ڪلاڪ وات ۾ پئي آ. مان ٿو ڀل ۾ اها وات ۾ وجهان ۽ تارون ٽڪرائجيون جهرڙاٽ پيا ڦرن متو. مون چيو هڻي جي کڏ ۾ يا ناهي اڇلي پنهنجو به نشو ڀٽارو هي اٿئي ٿڌو من معشوق فرسٽ ڪلاس. انهي جي ڪري ته اسان جو جيڪو اٿئي شاعر اٿئي شوڪت شاهه. انهي نئون ٺاهيو اٿئي ڪلام. وري ڪهڙو؟ نه ناس گهران ٿو نه نسوار گهران ٿو. واهه استاد خبر نه واهه. نه ناس گهران ٿو نه نسوار گهران ٿو. آهيان. ڀنگ جو موالي، ڪونڊو تار گهران ٿو. آهيان ڀنگ جو موالي، ڪونڊو تار گهران ٿو. نه ڪو ناس گهران ٿو، نه نسوار گهران ٿو. آهيان ڀنگ جو موالي، ڪونڊو تار گهران ٿو. سگريٽ منهنجو سينو ٿو ساڙي، آفيم منهنجو اندر ٿو ڳاري، ان ڪري هلڪو مان خمار گهران ٿو، آهيان ڀنگ جو موالي، ڪونڊو تار گهران ٿو. آهي نه؟ ڀائو تار کنڀ نه وا. پوليس.